ٻہہ کے، ٻہہ کے ڳالھ کر گھنو۔ ٻہہ کے تھوڑا ڳالھ تھی ونڄے، کوئی ایݙی تقریراں کرݨ تاں اساں آئے کائنی سئیں۔ ڳالھ مہاڑ ہی کرݨ آیا نا۔ تے مطلب ہے کوئی میں جیڑھی ڳالھ کراں، میں سیاستدان بݨ کھڑاں، میں لیڈر بݨ کھڑاں تے تساں میکوں سݨو ٻیٹھے۔ تساں وی نا حصہ گھنو۔ میݙے نزدیک سیاست ہے تاں اے ہی کائنا جو بھئی کوئی آن کے ووٹ منگے یا صرف ووٹاں اچ کھڑا تھیا کھڑے، چنڳا جوڑا پا کے آئے تے بس او سیاستدان ہے۔ تساں لوگ وی سیاست کریندے ٻیٹھے ہو اڄ۔ تساں لوگ ڳالھ ٻیٹھے کریندے ہو، چاچے سوال کیتے ہونے، چیئرمین صاحب کوں سوال کیتا ہے، اے ٻہوں چنڳی ڳالھ ہے۔ اڄ توں 20 سال پہلے میں ٹاپک ݙتے نے وٹین دی سیاست۔ اڄ توں 20 سال پہلے یا 10 سال، بلکہ 5 سال ہی پہلے اے ڳالھیں کائنی ہوندیاں۔ ایویں کوئی اٹھی کے تریمت ڳالھ کائنا کریندی۔ نہ کوئی ایویں مطلب اے جیڑھی ڳالھ کائنا ہوندی، صوبے دی پہچان کائنا ہوندی۔ انہاں مطلب اے سیاست تھوڑی ہک وٹیندی پئی ہے۔ اڄ لوگ سوال کرݨ پئے ڳئے، بھاویں او پڑھا لکھا ہے، بھاویں کائنا، اونکوں حالات ایݙا مجبور کر ݙتے کہ او سوال کرے۔ تے وٹیندی سیاست دے لحاظ نال میں تہاکوں ہک ڳالھ کراں، میں پرسوں وی سوشل میڈیا تے ہک ڳالھ لکھی ہئی، میں لوگیں کولوں سوال کیتے کہ ہݨ جلسے تھیندے پئن پنجاب اچ، سرائیکی وسیب اچ جلسے تھیندے پئن، ہر بندہ آندا پئے، اپݨی پارٹی دی کمپین کریندا پئے، مریم نواز آندی پئی ہے، عمران خان آندا پئے۔ ہوں کوں لوگ اونویں انوائٹ کیتی پئن، اونویں ویلکم کیتی پئن، جیویں 2018 کیتا ہے۔ کیا اے ساݙے لوگیں واسطے ہک سوال نہیں کہ اساں اونویں ویلکم کیتی پئے، اونویں خوش آمدید آہدے ٻیٹھے ہیں، آؤ سڄݨو ملو، ٹھا پھا ہے، لیکن اوندے اچ صوبے دی ڳالھ ہی کائنی۔ تہاݙے نال پچھلے 2018 اچ سارے دھائیں بھائیں ݙٹھی ہوسی الیکشن دی۔ ٹھا پھا ہئی بھئی الیکشن تھیندا پئے تے ملتان اچ ہک محاذ بݨ ڳئے، جنوبی پنجاب محاذ یا سرائیکی محاذ، 100 ݙیہاڑیں تہاکوں صوبہ ݙیوݨا آندے۔ ہݨ قانونی بندے کوں تاں پتہ ہوسی، پڑھے لکھے بندے کوں، عام فہم بندے کوں نہیں پتہ ہوندا اوندے کیا کرائٹیریا ہے، اوندے واسطے کیا ایلیجیبلٹی ہے، او بݨ سڳدے 100 ݙیہاڑیں یا کائنا۔ سوال ہے نا ہک۔ جی۔ لیکن اے ہر بندے تک اے ڳالھ محدود کائنا ہئی، نہ کوئی انہیں علم اچ ہئی کہ بھئی اے بݨ سڳدے یا کائنا۔ لیکن ایں ڳالھ دا تاں اساں بݨیا کائنی، چاہے 100 ݙیہاڑاں تھئے یا جتنا تھئے، اوں ویلے اونکوں آہدے ہن، اساں ایݙی مزاحمت کائنی کیتی، اساں الیکشن دے بعد اینجھے سوالات کائنی چائے، جیندی وجہ کول ولا ہی او لوگ آئن، انہیں کوں اونویں ہار سنگار ملے۔ نہ کہیں کوں سٹیج تے اٹھی کے تہاݙا اشرف رند ایم پی اے، تہاݙا سلطان انجرا لڑیے، او کئی سال ایم این اے رہ ڳیا، ہݨ شبیر علی قریشی ہے، اوں اٹھی کے اونکوں آکھے سے، یار تیں 100 ݙیہاڑیں دا وعدہ کیتا ہئی، توں ولا آیا ودیں، تیکوں ولا لوگ اساں کٹھے کر کے ݙیندے پئے، ولا تیکوں عوام ملدی پئی ہے، ولا تیکوں رسپانس ملدا پئے، تیݙے نعرے لڳدے پئن، توں صوبے دی کوئی ڳالھ کر۔ اوں ڈسکس وی کیتے، اوں ڳالھ مہاڑ وی کیتی، یار اساں صوبہ بݨاوݨا کیوں نہیں سے بݨا پئے، وجہ ݙسیا چا، اساں ہیں پاروں نہیں بݨایا، ہیں پاروں نہیں بݨایا، اوں پاروں نہیں بݨایا۔ اوں ڳالھ نہیں کیتی نا، ایندی وجہ کیا ہوسی؟ میرا تہاݙے لوگوں کوں سوال ہے، تساں تھوڑا جیہاں آپ میکوں ݙسو ایندے بارے، تساں وی حصہ گھنو، ݙسو، ڳالھ مہاڑ کروں تاں سہی، اوں ڳالھ کیوں نہیں کیتی؟ کیا اتنی اہم کائنی رہ ڳیا سرائیکی صوبہ، یا لوگیں بس آکھیا اساں ٹھیک ہیں، ساکوں نہ پہچان ملے، نہ ساݙی زبان دی ڳالھ تھیوے؟ او تہوں ہے جو سئیں تساں سوال نہیں کیتا۔ تساں لوگیں کولوں جیڑھے ولا ووٹ منگݨ آسن، تساں لوگ انہیں کوں سوال کریسو نا، ہیں پھیری انہیں وچوں کہیں کوں نیلی اجرک ہی کہیں نہیں پوائی۔ پہلے تاں اجرک دے ناں تے چلو چو آکھو حقدار ہن یا کائنا ہن، ویچیا ویندا ہئی۔ انہیں کوں اجرک پوائی ویندی، آہدے ہن، ہاں بھئی، توں ساݙا سرپنچ بݨدا پئیں، اساں تیکوں نیلی اجرک دے ناویں ووٹ ݙیسوں، نیلی اجرک دے ناویں تیݙے کولوں صوبہ گھنسوں۔ ہݨ اے ڳالھ ہی کائنی، او شوق ہی کائنی پیدا تھیا ڳیا لوگیں اچ۔ اے شوق کیوں گھٹ تھئے؟ اے وی سوال ہے۔ سیاست دا رخ ایں وی بدلے کہ لوگیں اتنا من گھدے کہ جیندے کولوں پچھو نا سرائیکی صوبہ بݨنا چاہیدا ہے، او کم از کم نہ نہیں کریندا۔ او یکدم آکھسی، ہاں یار، بݨنا تاں چاہیدا ہے۔ لیکن اونکوں وجہ کائنا پتہ ہوسی کیوں بݨنا چاہیدا ہے، وجہ کیڑھی ہے بھئی، ضروری ہے سہی یا کائنا، ساݙے وسائل ساݙے واسطے یا کہیں ٻئے واسطے ہن۔ ایں ڳالھ تے ڳالھ نہ کریسی، لیکن او ہاں آکھ ݙیسی، یکدم ایویں آکھسی، ہاں، بݨنا چاہیدا ہے۔ لیکن اوندے واسطے کوئی سوال تاں ہوسی، اوندے پچھوں ڳالھ تاں ہوسی۔ تہاکوں ایں سڑک تے کھڑا ݙیسن، میں آیا اتھوں کچا راہ، حال تک تاں سڑک ہے نہیں ایں دور اچ وی، ٹھیک ہے، جیں دور اچ سڑکیں کولوں ڳالھ اڳوں نکل چکی ہے، لیکن تہاکوں ایں شے تے محدود کھڑے ہی کرن کہ تساں انہیں مسئلیں تے رہ ونڄو، ایں شے اچ بزی رہ ونڄو، بس ایں تے ڳالھ مہاڑ مکے، ایں تے ڳالھ ختم تھی ونڄے، سیاست دا یا محاورہ اتھائیں تک ہووے۔ لیکن جے تساں ڳالھ ہی ہک فنڈامنٹل ڳالھ پیسو نا انہیں دماغ صوبے دی، میں اتھاں زبان دی تعلیم سکھاواں ٻیٹھا، او کراں ٻیٹھا، میݙے کول ڈھیر تساں سرائیکی ڄاݨدے ہو۔ اڄ اساں لوگ ایں تھی ڳئے ہیں کہ ساݙی زبان اچ ڈھیر انگریزی دے لفظ آ ڳئے، نہ چاہ کے وی اساں انگریزی دے لفظ وچ مار ویندے ہیں۔ او ساݙا ہک کلچر ہے، ساݙے تے او کلونائز تھئے لوگ، تھوپے او ساݙے اتے، او ہک الگ موضوع ہے۔ تساں زبان دے او لفظ ڄاݨدے وے جیڑھے اساں نہیں سے ڄاݨدے۔ زبان دی ڳالھ تہاکوں پتے، تہاکوں کلچر مل ڳئے، تہاکوں ٻال مل ڳئے، تہاݙے واسطے ہک ووٹ دا ذریعہ مل ڳئے، جمہوری ملک ہے۔ میں صرف ایہا ڳالھ کریساں، لمبی ڳالھ نہ تھیوے، تساں صرف صوبے والی ڳالھ سٹ کے ووٹ ݙیو۔ چلو ٹھیک ہے، تساں جیڑھی جماعت کوں منیندے وے، بلے کوں منیندے وے، شیر کوں منیندے وے، تساں تیر کوں ووٹ ݙیندے ہو، جیڑھی کوں ݙیندے ہو، کم از کم اوندے کنے اچ اے سوال سٹ ݙیو، کیونکہ حالی پئے سال پئے الیکشن اچ۔ ایں الیکشن اچ ہر سرائیکی اے ڳالھ کرے یار۔ ہک نال تاڑی وڄدی ہے؟ جی؟ ہک ہتھ نال تاڑی وڄدی؟ نہیں وڄدی ہے، تساں ہک ٻیا نال ڳالھ کرو۔ میں اے آکھساں، تساں جیڑھے ووٹ ݙیندے پئے ہو نا ایں پھیری، اڳلی پھیری، اوں بندہ جیڑھا تہاݙے کول ووٹ گھن کے ویندا پیا، اوندے دماغ وچ اے ڳالھ ضرور ہووے کہ ایں پھیری لوکیں ساݙے کولوں صوبے دی ڈیمانڈ کیتی ہئی۔ تساں جیڑھے ڳالھ کریسو، ایہو ڳالھ او جیڑھے خان سٹیج تے چڑھدا پیا ہوسی نا، او کن اچ آکھ چھوڑیسن۔ آکھسن، ہاں بھئی خان صاحب، تھوڑے جیہاں سرائیکی صوبے تے ڳالھ کر ݙیوائے۔ ایویں چلو ٹچ وچ ݙیوائے، جیویں اسلامک ٹچ وچ انہاں صوبہ ٹچ وچ ݙیوائے۔ اتنی ڳالھ تے چلسی۔ تساں اے ڳالھ چلاؤ، بعد دا ڳالھیں بعد وچ ہن۔ باقی میں بڑا خوشی تھئی ہے، انشاءاللہ اساں ولا ہی آسوں۔ ہݨ تاں اساں آندے رہسوں، جݙݨ آسوں تہاݙے لوکیں دا حصہ بݨسوں، ایویں تہاݙے نال ٻئی اڳلے علاقیں اچ ٹرسوں۔ باقی اساں اے وی چاہندے جیویں اڄ میں تعلیم حاصل کیتی ٻیٹھاں، میں پڑھدا پیاں، او بابا حالی پڑھے، او بابا حالی پڑھے، انہاں دا وی حق ہے، ہک ہی جاہ تے رہ کھلے۔ ساکوں اتھاں ساݙا پورا حق ہے کہ اساں جیڑھا ڳالھیں تعلیم حاصل کریندے پئے ہیں، اساں انہاں تک وی پہنچاؤں تے انہیں کوں اڳتے گھن کے ٹوروں۔ ٻہوں ٻہوں شکریہ، دل دی گہرائیاں نال۔ مہربانی سائیں۔